بانک حبیبہ پیرجان ءَ دعوت دئیں کہ آ بیت وتی شعر ءَ بوانیت۔ بانک حبیبہ پیرجان۔ دیوان ءِ ساڑی برات ءُ گوھاراں پرمھریں سلام۔ اے شھر ءَ کور سروکاں کور رھدربر۔ اے شھر ءَ کور سروکاں کور رھدربر۔ گلگ کنے نہ کنے شر کہ چراگ تھنائیں۔ انچو کہ قاضی ءِ روگ ءَ چہ پد نوں مئے بلوچ قوم چراگ ءَ سک دوست بداری۔ شما وَ زان ئے چراگ قاضی ءَ چیا گوشتہ۔ اے نظمے لبز ءُ قاضی۔ قاضی ءِ رپتناں موتک لبزاں جتگ۔ قاضی ءِ رپتناں موتک لبزاں جتگ۔ گریتہ ایسکارتگے۔ ہاک ماں ریتکگیں ماں سرا، چو کہ ابدال باں۔ قاضی ءِ رپتناں موتک لبزاں جتگ، گریتہ ایسکارتگے۔ ہاک ماں ریتکگیں ماں سرا، چوش کہ ابدال باں۔ وارتگی بش بش گوشتگی۔ آ وڑا کہ نوں مارا نبشتہ بکن۔ کہ چو مات ءِ وڑا نازاں مئے چست بکن۔ قاضی ءَ شوکاری چو مات ءِ وڑا لیلو دات ءُ واپینت مارا ہیالانی تھت ءِ سرا۔ قاضی ءِ رپتناں موتک لبزاں جتگ، گریتہ ایسکارتگے، گریتہ ایسکارتگے۔ بلوچی۔